گھر وچ رکشے والے آ ماریے وچ۔ اے والا حالات۔ اے کیش جو کہ جمع کرݨے، ویلا منڈا جیلے کہ اے ݙکھیندا نا، ATM ݙکھیندا بھئی، او ATM وچ پیسے کڈھاوݨ ویندا پیا، لیکن الحمدللہ ساکوں ضرورت نہیں پئی، اساں جیلے اے بݨینے، اساں کیش جمع کراوݨ ویندے پئے بینک تے۔ السلام علیکم ویورز، میں اسد علی تے تساں یوٹیوب چینل تے پئے سلطان آف ڈیزرٹ۔ ویورز، حال تک جیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، ہمارے سبسکرائب، نال ہی بیل آئیکن کوں دبا تے کرو تاکہ جیڑھی ساݙی نویں ویڈیو دی نوٹیفکیشن ہے او تہاݙے تک پہنچدا رہے۔ ونڄے ول سٹارٹ کریندے پئے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ ویورز، ماشاءاللہ ٹائم اس وقت تقریباً تھیندا پیا وے 12 دا۔ اساں اڄ ڄلدے پئے ہیں ملتان، کیونکہ کافی ݙیہاڑے تھی ڳئے میں اپݨی گݙی دی ٹیوننگ وغیرہ تے موبلائل وغیرہ تے اوندی کوئی واشنگ وغیرہ حال تک کائنی سے کروائی۔ واشنگ وغیرہ کرݨے تے نال ہک ݙو ترے ٻئے کم ہن ملتان دے، او کرݨے ہیں۔ کاشف وی پہلے ملتان ڳیا ودا ہئی، اوندے نال وی رابطہ کرݨے کہ او کتھاں پہنچ ودے، نال او وی چا ڄلݨے۔ موبائل وی گھنݨے، آئی فون، او تاں نال جل کے شیئر کرݨے کہ موبائل کیڑھا گھنسوں۔ لیکن سب توں پہلے جل کے مطلب اپݨی گݙی دی حالت ݙیکھݨے کہ گݙی دی حالت کیہہ جئی تھئی ڳئی۔ پہلے ویورز کاشف انتظار ہے، سویر تے فون کر کر کے ملتانوں آ ڳئی ہے، تو گݙی دی حالت ݙکھاواں چا، جیڑھی گݙی دی حالت تھئی ودی ہے۔ اے ݙیکھو، گݙی دی حالات بالکل خراب تھئے ودن، تقریباً کوئی مہینہ تھی ڳیا، حال تک واش ہی کائنی کرایا۔ ایکوں جل کے پہلے تاں واش کریسوں۔ اے بیک سائیڈ دی حالت ݙیکھو، ٻیا ݙوجھا بمپر سیٹ کراوݨا جیڑھا انہاں نے گھنٹے گھر اچ، اگر تساں میری پچھلی ویڈیو ݙٹھی ہوسی، تے گھنٹے گھر اچ رکشے والے آ ماریے وچ۔ اے والا حالات، اے ایندا پچھلا بمپر ہی سیٹ کراوݨا ہے۔ تے ٻئے وی ہک ݙو کم ہن، ول جیویں جو کم کریندے اس وقت تہاݙے نال لڳے شیئر کریسوں۔ چابی کݙے؟ چابی چا نا۔ اور میں چابی چاتی ہاں۔ سلام تھی ڳیا سائیں۔ ہلے ویورز، اپݨے ہوٹل توں نکلݨ توں بعد آ ڳئے تے فیصل بینک ہیڈ محمد والے دے، تے اتھے کوئی کیش جمع کراوݨا ہئی۔ اے کیش جو کہ جمع کرݨے، ویلا منڈا ݙکھیندا بھئی، او ATM وچ پیسے کڈھاوݨ ویندا پیا، لیکن الحمدللہ ساکوں ضرورت نہیں پئی، اساں جیلے اے بݨینے، اساں کیش جمع کراوݨ ویندے پئے بینک تے۔ فائنلی ویورز ملتان پہنچ چکے ہیں۔ جتنے میرے ویورز ملتان وچ میکوں ݙیہدن، انہاں سارے کوں سلام تھی ڳیا۔ اے دعا کہ اتھوں کپڑے چائے سے اپݨے، اے کپڑے ݙتے سے پچھلے دفعہ عید واسطے کیتے۔ تاں میں کہیا چلو عید تے رش زیادہ تھی ویسی، کول کپڑے پہلے چا گھنوں۔ تاں ہݨ ڄلدے پئے سدھا سزوکی کمپنی دے وچ، تھائیں ڄل کے ملدے ہیں۔ ویورز پہنچ آئے ہیں سزوکی کمپنی دے وچ، تے ملدے ہیں اسحاق کوں، خیر نال ودا ہووے۔ ودا، ودا۔ اے سائیں ساری کھدائی واسطے دا مستری ہے۔ ایݙے ذرا سامݨے تھیویں مستریاں۔ کیا حال ہے؟ کیا حال ہے مستری صاحب؟ ٹک ٹاک بݨا یار، ٹک ٹاک بݨا۔ اے بݨا کے نا مستری صاحب، ہک تاں نا ایندا موبلائل فلٹر تے تصویر آوݨ ݙے یار جی۔ اے مستری صاحب تصویر آندی کھڑی ہے۔ تصویر آوݨ ݙے یار، ٹھیک ہے، موبلائل فلٹر۔ پیکنگ کرا کے نہیں پورا ہی۔ پیکنگ کیسے کیسے؟ ٹیوننگ آ ویسی، تھراٹل آ ویسی، بریکاں آ ویسی، چاروں ویلاں دی ویل بیلنس تھی ویسی اور فل واش تھی ویسی، انجن کلیننگ تھی ویسی۔ پیسے؟ 6000 روپے تیرے۔ نہ، نہ، نہ۔ وہی لا۔ یہ وہ پیکج ہے۔ اتنا چسکا، اتنا چسکا گھندے تو یہی گھنو نا والے۔ نہ، نہ، ایسے کر۔ اے موبلائل فلٹر۔ ٹھیک ہے۔ تے ہک واش کراوݨا ہے فل۔ بس، بس ٹھیک ہے نا، سارے ہر شے تو وہی آ ڳئی بس۔ او یار، زیادہ مہنگا پیکج ہے۔ بس۔ تے ٻیا نا ایندی AC the performance کسا کائنی ختم تھی ڳئی۔ اچھا۔ اچھا، واشنگ بھی لگوا دے یار، واشنگ بھی لگوا دے۔ اس کے بعد ہے۔ ایندا نا یہ چیک کراوݨا بھئی ایندی۔ اس کو یہ لگا کے نا، یہ لائٹوں کو کچھ آپ ڈال کے نا، ڈیٹیلنگ پوری۔ ہاں۔ ڈیٹیل پوری تھی ویسی۔ ہاں۔ لیکن ایندا AC وی چیک کراوݨا ہے لازمی۔ AC والا بھی چیک کرا لینا۔ AC the performance ختم تھی ڳئی ہے۔ پتہ نہیں کوئی۔ ٹھیک ہے، 5900 والا تہاݙا پیکج کر ݙیسوں، کیمرہ وچ میرے کول کر ݙینا۔ انجن دی صاف تھی ویسی۔ پیکج نہیں کر۔ تھی ویسی، پالش تھی ویسی۔ صرف حال موبلائل آئل فلٹر کرو تے AC دا۔ AC دا چیک کرا کے دو۔ بس، اور کوئی چاہیے نہیں۔ بس، بس یہی۔ بریک فٹ ودی نہیں ہے۔ اوکے، باقی اڄ فٹ ودی تھی۔ آ ونڄے۔ اساں اُتے ٻہنے۔ کپڑے دے جی۔ ہیں؟ کپڑے پہر آندے۔ کپڑے پہر آندے۔ گݙی کوں تلے ریٹ تے گݙی وغیرہ بݨدی پئی ہے۔ اڄ کراوݨا ہے موبلائل فلٹر، AC دا کم، واشنگ۔ ماشاءاللہ اڄ کئی ݙینھ بعد گݙی کوں ورکشاپ گھن آئے۔ اڄ میں کہ بھئی جتنا ہے فل کم کر ݙیو۔ کاشف وی تے گیم کوں لڳا پئی ہے۔ اے سزوکی والا ریسٹ ایریا، اے سامݨے TV لڳی ہوئی ہے۔ اے ݙو AC۔ اساں آکھیا چلو ٻاہروں گرمی ہے، چلو کوئی دیر تے سکون ہی کر گھنوں، توڑیں گݙی وغیرہ وی سیٹ تھی آوے۔ ایندے بعد ڄلݨا ہے نویں شہر، پتہ گرمی آ ڳئی، کوئی شیشے وغیرہ کالے کراوݨے، شیشے کالے وغیرہ کرینے تے بمپر دا کم اتھوں ڄل کے کریسوں۔ تے ہک آئی فون گھنݨا ہے، او وی تہاݙے نال شیئر کریسوں کہ کیڑھا آئی فون گھنݨا ہے، لیکن او حالی سیکرٹ رکھدا پیاں۔ اگر او گھدوسے تاں وت تہاکوں ݙسیسوں۔ ماشاءاللہ ویور، گݙی وغیرہ کوں ریڈی کر ݙتا نے، لشکا ݙتا نے ہک دفعہ۔ گݙی وغیرہ کوں لشکاوݨ توں بعد ہݨ نویں شہر ڄلدے پئے ہیں۔ دھپ کھاندی ہے، جیڑھے شیشے ہن، اے والے جو کہ بلیک کروانے پچھلے ہی تے اے ݙوہیں وی۔ ویور، نویں شہر پہنچے ہاسے، موبائل آئل وغیرہ چینج کراوݨ توں بعد ول اتھے پہنچے ہاسے نویں شہر۔ اتھے گݙی دا وغیرہ دا سارا کجھ کم وغیرہ کرائے۔ ایندا جیڑھا وی کم ہے، او تہاکوں اپݨے ہوٹل تے ونڄ کے ہک پورا اتھے ریویو ݙیسوں، کیونکہ اتھے ساکوں کم کریندے کریندے تھی ڳئی شام۔ اے ݙیکھ سڳدو، اتھے کوئی لائٹ وغیرہ کوئی خاص ایݙی ہے کائنا۔ تاں ہیں وجہ توں سارے ہوٹل لائٹ وغیرہ فل ہوسی، جیڑھی جیڑھی موڈیفکیشن کرائے سے، او تہاکوں اتھائیں ڄل کے ہوٹل تے ول ݙکھیساں۔ تے باقی جیڑھا ہک آئی فون گھنݨا ہے، او ہک کزن دا گھنݨا ہے، کزن دا ول بعد جیڑھا موڈ چینج تھی ڳیا، کہ ول کہیں لے آ گھنسوں، میکوں کم پئے ڳئے۔ تاں کزن وی نہیں آ سڳا، تاں ہیں وجہ توں ول جیڑھا اوندا موبائل او نہیں سے گھن سڳے۔ تاں انشاءاللہ اوندا موبائل ہی ول آ گھنسوں تے ول اوندا ہک نواں ولاگ ہی بݨیسوں۔